عارف يا حسين، في حاجات حلوة كتير في الدنيا تبقى عايز تملكها وتلاقي شرط قاسي يحجزها، تفضل طول عمرك نفسك فيها مش قادر تضمنها يا أخي. قال لي صبرك ما يطول، قلت له من قال لك امل؟ رخي العنان لخيالك وافتح الصفحة وارد لك واكتب براس السجن. حاضن الطيف بصحوتك، خاتل بجنح الحمامة، طاير وانت بمكانك، جربت ترجع طفل، عايش الحاليا حالة صاحي بس صاحي ثمل. واقلب الصفحة وارد لك لوعة اللي ينطر عشتها، ضايق الحسرة على شوفه.